خبرنا قصورة سردار دیجا خبرنا قصورة کٹار چھٹ کرے ٹھوڑو کرے لار کرے ٹھوڑو نمار اور مونے کا نخا خاص گے دا خلق نکاو سر کنے ایرا روپے نام دکھانے کرے گئے ٹھوڑو توفنگ مونے گی اپ کرے گئے یہ بہت اٹھو ٹاکور بیشو لاکا یہ پوچھا تو فیٹ ختم کردار جانو نہ ہی سے خراب کٹے سکا سردار بتنو پترو بینے سڑے ٹوڑو دس دان سر کے بوسنو پترو ستیر نہ پوجا پترو نہ کھا نشی نہ لائے ہو اڑیو ٹوڑو بینی سر اس کے آرے مس کا نہ لونڈو ادھر ٹینکر والا پمپ نوا پر کرفتا دیکھو لو مارے کلو بس کریں گے کا چنا پتر کھلے رہتا نمن نہ لاؤ نہ کرے کا اس کو گورے بیچ رکھ کو نکتا بھی لاغ رہے آخ توف آہ توف ایو نسوارا دیر کوئی پاپو زو پاپو دیر کوئی تا سردار یل تنوٹ تا چرپ سرائی ننما نسوارا تل کونے پٹانے پٹانے ارتو ما ٹوڑو تا اس کو نپاک تو فس کے سرائی ننما نسوار والا پی ایم بار گند کرو ہے یہ نہیں کرا سرائی تو فس کرے سا گند بھائی نا نا ہمجھا نہ کرنے گند بھائی پاسا ہے نا اس کا نا کرا صحیفہ پاتا نہیں کرنے نن سردار نا صحیفہ تو کمبو سا ہے وہ خری عمر پہی نہیں کہنا با گند کے کر کہیں لگی ہے نا سرائی دن بار تیر رکھو نس پوری سا توفوں کی نکلی سمجھو رہے ہمی کان برا پہ اٹھتے ہی دھٹے نا خبولیو کا نہیں خبر افق تیار ہوں توفنگ مونی نی بازی رکھ کنے سنے بیزار ہوں میں بندوق لے مطمئن بولی ہوں انو سنگ مانا کوئی سے خلی بتا کہیں لگے سن مارو تینا مونی رانی بچا کہنے غرور کرتا نو اہے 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 توڑو نے بھی بخت رہے طوفان کے میں موسی تو ان لے لگ جیتے ہو کس کا کرے خبر اس فار مفا کر نا انت مارے ایک چرپ سرے کس کی بس رہے نا سردار ہی دینا سرے تیر حلکوں نہیں دینا طوفان کی تیر خلو سس ہاں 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 بچہ ہر کچھ اکتا ہے ٹوڑو گلونڈو کا ہاں ہاں ہاں